السلام علیکم ورحمۃ اللہ۔ منی عزیز واجہ و براتاں، اللہ شمارا مدام ہست سلامت بکن و وش وشحال بات ات۔ مرچی شمارا غار حرا ءَ پیش داریں کہ ما ہنو موجود ایں جبل نور ءَ، کوہ نور، اے کوہ ءِ نام ایں۔ ایشی ءَ پمیشا کوہ نور گوشاں، پرچا کہ چہ ہمشی ءِ سرا چہ نور نبوت روشن بوتہ، نبوت ءِ نور شنگ و تالان بوتہ سرزمین ءِ سرا، تو پمیشا اے کوہ ءَ جبل نور گوشاں۔ اے کوہ ءَ شما گندگا ئے، ایشی ءِ سرا وہدے کہ روئے، پدا کمکے کہ ایر کپئے، گڑا غار حرا ہمدا موجود ایں۔ غار حرا ہما جاگہ ایں کہ وہدے کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ 40 سال مکمل بو، اللہ رب العالمین ءَ پیغمبری دات۔ وہدے کہ اولی وحی اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ سرا نازل بو، آ ہمے غار ءِ تہا، غار حرا ءِ تہا نازل بو۔ سورہ علق ءِ پنچ آیات، اقرأ باسم ربک الذی خلق، ہمے پنچیں آیات کہ سورہ علق ءِ ابتدایاں، تو اے نازل بوتہ ہمے غار حرا ءِ تہا۔ جبل نور کہ ہستیں چو برز نہ ایں، بلے بزاں چو جوڑیں، برزی ءَ خراب نہ ایں۔ و ہنو ایش کہ سعودی حکومت ءَ باقاعدہ اے کوہ ءِ سرکپگ ءِ واستہ سیڑھی جوڑ کتہ و کشا سیم ہم بستہ۔ اے کہ شما اے گندگا اے جبل نور ءِ تہ ءَ ہمے غار حرا ایں۔ غار حرا، ادا مردم تیوگیں جمع ایں، ایشی ءَ غار حرا گوشاں۔ تو اے تیوگیں مردم ہمے واسطہ جمع ایں پہ غار ءِ چارگ ءِ واسطہ۔ ادا لہتیں مردم ہنچیں کیت چہ بنگلہ دیش و انڈیا و پاکستان ءَ، آہاں وڑ وڑیں خرافات گوں، مثلاً ہمے کوہ ءِ سرا نندنت و نعت واناں، دعا لوٹاں، نماز کناں، اے ثابت نہ اں۔ ادا پہ تعبد ءِ واسطہ، یعنی پہ عبادت ءِ واسطہ اگر ہر عملے مردم بکن، آ بدعت گوشگ بی۔ ادا مخصوصیں دعایانی انجام دیگ یا کہ ہمے غار ءِ تہا نماز ءِ وانگ، اے چیز ثابت نہ اں۔ تو پمشا ادا کہ مردم کیتیں بایدیں اے چیزاں چہ احتیاط بکن و بازینے شپادا کیتیں، اے ہوں وتی تکلیف دیگیں۔